أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى كەينى يەردىن باشلايمىز. ئۇ بولسىمۇ ئەل-قاۋائىدۇ دېگەن يەر. مۇشۇ خەبەرنىڭكى نۇقتىئى زاھىردىن چىقىشى دېگەن مەۋزۇدا ئۆتتۇق. شۇ مەۋزۇدا. بۇنىڭ قائىدىلىرى قانداق بولىدۇ دېگەندە، ئەل-قاۋائىدۇ، قائىدىلەر. إذا ألقي الخبر خاليا من التوكيد لخالي الذهن ومؤكدا استحسانا للسائل المتردد ومؤكدا وجوبا للمنكر، كان ذلك الخبر جاريا على مقتضى الظاهر. قاچان قائىدە ئەسلى نېمە دېسە، ئەسلى خەبەرنىڭ قائىدىسى تەۋكىدتىن، قاچان خەبەرنىچۇ تەكىتتىن خالىي كەلگەن بولسا خەۋەر. يەنى زېھنى ھېچقانداق مۇتەرەددىتتىن خالىي، زېھنى ياپيالىڭاچ، زېھنى ئاپئاق، ئوچۇق، مۇنداق ئادەم ئۈچۈن خەبەر تەكىتسىز كەلگەن بولسا ۋە تەكىتلەنگەن بولسا، ومؤكدا استحسانا للسائل المتردد. قاچان خەبەرنىچۇ، خەبەر خالىي، تەۋكىدتىن خالىي بولۇپ تاشلانغان بولسا، نېمىدىن، زېھنى خالىي بولغۇچىدىن تاشلانغان بولسا ۋە تەكىتلىنىپ كەلگەن بولسا، ئىستىھسان يەنە تەرىقىدە سائىل مۇتەرەددىت ئۈچۈن. ئەگەر بىر سائىل، يەنى بىر ئادەم ئۇ نوق قاپتۇ، ئانداقمىدۇ، قانداقراقتۇ، ئۇ بۇ دېگەندەك، مەسىلەن، خەۋەر جۈملىنىڭ ئۆز ئىچىگە ئالغان مەزمۇن ھەققىدە سەل تەرەددۇت بولۇپ قاپتۇ. ئۇنىڭغا قانداق قىلىش كېرەكتى؟ ئىنكار قىلمىغاندىكىن، ئەمما بىراز تەرەددۇت بولغاچقا، ئۇ خەۋەرنىڭ ئۆزىنىچۇ بىر تەكىتلەش ناھايىتى ياخشى بولاتتى. ۋاجىپ ئەمەس، ياخشى بولاتتى. ۋە تەكىتلەنگەن ھالدا، ئىستىھسان تەرىقى تەكىتلەنگەن ھالدا سائىل مۇتەرەددىت ئۈچۈن ۋە تەكىتلەنگەن ھالدا ۋۇجۇب تەرىقىدە مۇنكىر ئۈچۈن. ئىنكار قىلغۇچىغا ئۇ خەۋەرنى تەكىتلەش ۋاجىپكەن. سائىل مۇتەرەددىتقا ئۇ خەۋەرنى تەكىتلەش مۇستەھەپكەن. زېھنى خالىيغا ئۇ خەۋەرنىچۇ تەكىتتىن خالىي كەلتۈرۈلىدىكەن. دېمەك، ئاشۇ ئۈچ دەرىجە بولدىدا، ئاش خەۋەر ھەقىقىي زاھىرنىڭكى تەلىپىگە ماس ئېقىش تاپقان بولدى. ئەسلى قائىدە مۇشۇ شۇ دەيدۇ. ئەسلى زاھىرنىڭ تەلىپىگە ماس جارى بولغان بولدى بۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭ سىرتىدا، وقد يجري الخبر على خلاف ما يقتضيه الظاهر لاعتبارات يلحظها المتكلم، ومن ذلك ما يأتي. بەزىدىچۇ، بەزىدە خەۋەر زاھىرنىڭ تەلىپىنىڭ تەتۈرىسىچىمۇ كېلىپ قېلىپ قالىدۇ. زاھىر، مەسىلەن، تەكىتسىز كەلتۈرۈشنى تەلەپ قىلغان يەردە تەكىتلەن كېلىپ قېلىپ قالىدۇ. ياكى خەۋەر زاھىر تەكىتلەن كەلتۈرۈش تەلەپ قىلغان يەردە تەكىتسىز كېلىپ قېلىپ قالىدۇ. زاھىرنىڭ تەلىپىنىڭ خىلاپى بىلەن كېلىپ قالدى بەزى خەۋەر. مۇنداق جارى بولىدۇ. ئۇنى مۇتەكەللىم ئۆزى بايقايدۇ. مۇشۇنىڭ قاتارىدىن تۆۋەنكى مىساللار. مەسىلەن، بىرىنچى قانداق بولىدۇ دېگەندە، أن ينزل خالي الذهن منزلة السائل المتردد إذا تقدم في الكلام ما يشير إلى حكم الخبر. بىرىنچى، قايسى خىل ئېتىبارات دېسە، بىرىنچى، بۇ زېھنى خالىي، كاللىسى ھېچقانداق بىر باشقا، ئۇندىن ئىلگىرىچۇ بىر پىكىر كاللا كەچمىگەن، زېھنى خالىي بىر ئادەمنىڭ ئۆزىنى سائىل مۇتەرەددىتنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، ئىنكار قىلمىغان بىر ئادەمنىڭ ئۆزىنى سەل ئىككىلىنىپ قېلىپ قالدى. زېھنى خالىي بىر ئادەمنىڭ ئۆزىنى، بۇ ئادەم ئىككىلىنىش بار، شەك شۈبھە قىلىپ، دەپ شۇنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، چۈشۈرۈلدى دەيدۇ. بىرىنچى، زېھنى خالىي بولغان كىشىنىڭ ئۆزىنىچۇ سائىل مۇتەرەددىتنىڭ ئورنىغا چۈشۈرۈلىدۇ. قاچان، قايسى ۋاقىتتا، قەيەردە؟ إذا تقدم في الكلام ما يشير إلى حكم الخبر. قاچان ئىلگىرى بولسا كالامغا، ئاش خەۋەرنىڭ ھۆكمىگە ئىشارەت قىلغان بىر نەرسە ئىلگىرى بولسا دەيدۇ. وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء. مەن إن النفس لأمارة بالسوء دېگەن خەۋەرنىڭ ھۆكمىگە ئىشارەت قىلغان بىر كالام يۇقىرىدا ئۆتتى ئۇنىڭدا. وما أبرئ نفسي دېگەندەك. مۇشۇنداق بولۇپ قالغانلاردا سائىل مۇتەرەددىتنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، بۇ زېھنى خالىي بولغۇچىنى قانداق قىلىنىدۇ؟ ئۇنىڭغا تەكىتلەن كەلتۈرۈلىدۇ. بىر تەكىتلەن كەلتۈرۈش مۇستەھەب بولىدۇ دەيدۇ، ئىستىھسان سانىلىدۇ. ئىككىنچى، أن يجعل غير المنكر كالمنكر لظهور أمارات الإنكار عليه. غەيرىي مۇنكىرنى مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلىدۇ. ئىككىنچى شۇنىڭكى قىلىنغاي غەيرىي مۇنكىرنى ئىنكار قىلمايدۇ، ئەمما ئىنكار قىلغۇچىنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. خۇددى بىر ئادەم ھېلىقى بىر بالا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىغا گېپى كىرمەي قېلىپ قالسا، إن هذا والداك، چوقۇم ماۋۇ سېنىڭ ئاتا-ئاناڭ جۇمۇ دېگەندەك. بولمىسا ئۇنىڭغا ئىنكار قىلمايدۇ ئۆزىنىڭ ئاتا-ئانىسى ئىكەنلىكىنى. إن نى كەلتۈرۈش ھاجەتسىز. ئۇ ئۆزىنىڭ ئاتىسى، ئاپىسى ئىكەنلىكىنى باشقا خەقتىن ئوبدان بىلىدۇ بولمىسا. لېكىن بۇ يەردە إن بىلەن كەلتۈرۈپ قالدى. إن هذين والداك دەپ. چوقۇم بۇ ئىككىسى سېنىڭ ئاتا-ئاناڭ دەپ. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ بالا گېپىگە كىرمىدى. قاقشىتىپ قېلىپ قالدى. ئاشۇنىڭغا ئوخشاش خۇددى بىر ئىنكارنىڭ ئالامىتى كۆرۈلۈپ قالدى. خۇددى ئۇ بالا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنى ئىنكار قىلىدىغاندەك. ئاشۇ ئىنكار، ئۇ ئالامەت قايسى؟ ئاشۇ بالىنىڭ ئاتا-ئانىسى گېپىگە كىرمىگەنلىكى. ئاشۇ جەھەتتىن بۇ بالا گەرچە غەيرىي مۇنكىر بولسىمۇ، ئاتا-ئانىسىنى ئىنكار قىلمايدۇ ھەرگىز. بۇ سېنىڭ ئاتاڭ ئەمەس، ئاپاڭ ئەمەس، سىز ئوڭلىمايدۇ. ياق، مېنىڭ ئاتا-ئانام مۇشۇ دەپ. ئەمما گېپى كىرمىگەنلىك، خۇددى ئاشۇ بالا، ئاشۇ ئادەمنىڭ ئاتىسى بالىسى، بۇ ئىككىيلەننىڭ بالىسى ئەمەستەك. خۇددى ياكى بۇ بالىنىڭكى ئۇ ئىككىسى ئاتا-ئانىسى ئەمەستەك. بۇ غەيرىي مۇنكىرنى مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈپ مۇنداق مۇئامىلە قىلىنىدۇ. چۈشۈرۈلىدۇ دەيدۇ، غەيرىي مۇنكىرنى مۇنكىرغا ئوخشاش قىلىنىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇ غەيرىي مۇنكىرنىڭ ئۈستىدە ئىنكارنىڭكى ئالامەتلىرى ئاشكارا بولغانلىقى ئۈچۈن. ئۈچىنچى، ئانىڭ ئەكسى. أن يجعل المنكر كغير المنكر إن كان لديه دلائل وشواهد لو تأملها لارتدع عن إنكاره. ئۈچىنچى قانداق قىلىنىدۇ دېسە، ئۈچىنچى، مۇنكىرنى غەيرىي مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلىدۇ. مۇنكىرنىچۇ غەيرىي مۇنكىرغا ئوخشاش قىلىنىدۇ. خۇددى وإلهكم إله واحد دېگەندەك. شۇ ۋاقىتتا سىلەرنىڭ خۇدايىڭلار، سىلەرنىڭ تەڭرىڭلار، يەنى ئاللا، بىر ئاللا، إله، بىرلا ئاللا دېدى. ۋاقىت بولمىسا، ئۇلار، مەسىلەن، قانداق قىلغان، نۇرغۇن شەرىئەتكە زىت مۇنداق ئىشلارنى قىلغان، دىنغا دۈشمەنلىك قىلىۋاتقان، دىننىڭ رەھبەرلىرى بىلەن قارشىلىشىۋاتقان، ئۇرۇش قىلىۋاتقان مۇشۇنداق ئەھۋال بار ئەنە. بۇنى خۇددى غەيرىي مۇنكىرغا ئوخشاش. ئەسلى سىلەرنىڭ چوقۇم ئىلاھىڭلار قەتئىي چوقۇم بىر ئىلاھ. مانا دېيىلسە بولاتتى. ئەمما بۇ يەردە بۇ مۇنكىر. يا ئۇ بۇتقا باش ئۇرىدۇ بولمىسا، بۇتقا چوقۇنىدۇ. بۇ مۇنكىر. ئەنە، مۇنكىر بۇ يەردە بۇ جۈملىنىچۇ، ئۇ نېمە بىلەن، ئادات بىلەن تەكىتلىنىش مۇستەھەب، مۇستەھسەن ئەمەس، بەلكىم بىر قانچە ئاداۋات بىلەن تەكىتلىنىش ۋاجىپتى. ئەمما بۇ يەردە ھېچقانداق ئاداۋاتتىن خالىي كەلتۈرۈلدى. وإلهكم إله واحد دېگەن يەردە. يەنە باشقا الجهل ضار دېگەن يەردە، بىلىمسىزلىك زىيانلىق دېگەن يەردە. ھېچقانداق بۇ يەردىچۇ، بۇ ئاداۋاتتىن خالىي كەلتۈرۈلدى. چۈنكى ئەگەر ئۇنىڭ قارشىسىدا نېمە بولغان بولسا، شۇنى قىلغاي، مۇنكىرنى غەيرىي مۇنكىرغا ئوخشاش قىلغاي. ئۇنىڭ قارشىسىدا نېمە بولسا، ئاشۇ مۇنكىرنىڭ قارشىسىدا نۇرغۇن دەلىل ۋە شاھىتلار باركەن-دە. ئەگەر ئاي دەلىل شاۋاھىتلارنىچۇ ئازراق ئويلىسا، لو تأملها. ئاي مۇنكىر، ئاي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىنى، شۇ قەدەر قۇدرەتلىك زات ئىكەنلىكىنى ئازراقلا ئويلىسا، لارتدع عن إنكاره. ئۆزىنىڭ بۇ ئىنكار، بۇ كۇپرىدىن ياناتتى ئۇ. بۇ ئاسمان زېمىنغا قاراپ بېقىپ، ئەتراپى ئالەمگە نەزەر قىلىپ، ئۆزىنىڭ مۇشۇ ئورگانىزم، بەدەن قۇرۇلۇشىنىڭكى ئاجايىپ ئادەمنىڭ ئەقلىنى لال قىلىۋاتىدىغان شەكىلدە شۇنداق ھەيران قالارلىق يارىتىلىشىغا قاراپ بېقىپ، ئازراقلا ئويلىسا شۇ ئۆز ئىنكاردىن قايتاتتى. دېمەك، بۇنىڭ ئەتراپى دەلىل، شاۋاھىت شۇ قەدەر بولغاچقا، بۇنىڭدىچۇ بۇ غەيرىي مۇنكىرنى مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، مۇنداق مۇئامىلە قىلىش بار، مۇنداقمۇ كەلتۈرۈلىدۇ. وإلهكم إله واحد دېگەنگە ئوخشاش دەيدۇ، مەسىلەن. مانداق ئوخشاش بەزى نېمىلەر بىلەن بىر قانچە مۇتەكەللىم ئۆزى مۇلاھىزە قىلغان ئېتىباراتلار، بىر قانچە ئېتىباراتلار تۈپەيلى بۇ كالامچۇ زاھىرنىڭكى تەلىپىدىن چىقىپ، زاھىرنىڭ تەلىپىنىڭ خىلاپىدا بۇ خەۋەر مۇنداق ئېقىش تاپىدىغان ئىشمۇ بار دەيدۇ. النموذج، نەمۇزەج، بىر ئۆرنەك. بين وجه خروج الخبر عن مقتضى الظاهر فيما يأتي. بايان قىلغىن خەۋەرنىڭ بۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىقىشنىڭكى ۋەجھىسىنى بايان قىلغىن تۆۋەندە دەيدۇ. قال تعالى: يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. ئەي خەقلەر، ئەي ئىنسانلار، رەببىڭدىن قورقۇڭلار. چوقۇم قىيامەتنىڭ ناھايىتى زەلزىلىسى بەك چوڭ بىر ئىش دەپ. اتقوا ربكم. ئەسلى تەقۋا دېگەنلىك لۇغەتتە تەقۋا دېگەن، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆزىنى ھىمايە قىلىش. المشي على الطريق حاميا قدميه عن الأشواك دېگەندەك. مەسىلەن، تەقۋا دېگەن نېمە دېسە، بىر ئۆزىنىڭ، مەسىلەن، يولدا مۇنداق ماڭغان بولسا، تىكەن، ئۇ، بۇ، ئاياق پۇچقاقلىرىنى جاراھەتلەندۈرىدىغان يا كىيىم-كېچەكلىرىنى مۇنداق يىرتىپ قويىدىغان، ئۇ، بۇ تىكەن، مۇنداق بىر نەرسىلەردىن ماڭغان چاغدا ھىمايە قىلغانلىقنى اتقا يەتتەقى دەپ قويغان ئەرەب تىلىدا ئەسلىدە. سىلەرنىڭ رەببىڭدىن قورقۇڭلار. يەنى بۇ رەببىڭدىن دېگەنلىكنىڭ رەببىڭنىڭ غەزىپىڭدىن قورقۇڭلار دېمەكچى. يا أيها الناس اتقوا غضب ربكم. سىلەرنىڭ رەببىڭنىڭ غەزىپىدىن قورقۇڭلار دېمەكچى. إن زلزلة الساعة شيء عظيم. بۇمۇچۇ زاھىرنىڭكى تەلىپىدىن چىققانلىق، چىقتى بۇنىڭ دەيدۇ. إن زلزلة الساعة شيء عظيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. ئىككىنچى، إن بر الوالدين لواجب. إن بر الوالدين لواجب. چوقۇم ئاتا-ئاناڭغا ۋاپادارلىق قىلىش ئەلۋەتتە ۋاجىپ. إن بر. ئادات تەكىتلەنگەن كەلدى. لواجب، لام تەكىتلەنگەن كەلدى. تقوله لمن لا يطيع والديه. بۇنى كىمگە دەيسەن؟ يەنى ئۆزىنىڭ ئاتا-ئانىسىغا بويسۇنمايدىغان ئادەمگە دەيسەن. چوقۇم سېنىڭ ئاتا-ئاناڭغا ئەلۋەتتە ئىتائەت قىلىش ۋاجىپ دەپ. بىزنىڭ ئاتا-ئانىسى بولمىسا ئىنكار قىلمايدۇ. بۇنىچۇ غەيرىي مۇنكىرنى ئۆزى مۇنكىرغا چۈشۈرۈپ تۇرۇپ، بۇ يەردە إن ۋە لام بىلەن تەكىتلەندى، ئىككى تەكىتلەندى. ئۈچىنچى، إن الله لمطلع على أفعال العباد تقوله لمن يظلم الناس بغير حق. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەۋەردار بولغۇچىدۇر. ئەلۋەتتە خەۋەردار بولغۇچىدۇر بەندىلەرنىڭ قىلىقلىرىغا. بۇنى كىمگە دەيسەن دېگەندە، ئىنسانلارغا ئورۇنسىز زۇلۇم قىلغان ئادەمگە. سەن چېكىڭدىن بەك ئېشىپ كەتتىڭ، خەققە بەك زۇلۇم قىلىپ كەتتىڭ، ئاللا سېنىڭ بۇ زالىمىڭنى، سېنىڭ بۇ زۇلۇمۇڭنى كۆرۈپ تۇرىدۇ. ئاللا بەندىلەرنىڭ قىلمىشلىرىنى ھەممىنى كۆرۈپ تۇرىدۇ. سېنىڭ بۇ زۇلۇمۇڭنىمۇ ئەلۋەتتە كۆرىدۇ. دېيىش ئۈچۈنچۇ، قانداق دېيىلىدۇ؟ إن الله لمطلع على أفعال العباد. بۇنىڭغا قانداق بولدى دېگەندە، بۇنىڭدا ئىككى تەكىتلەر بىلەن تەكىت كەلتۈرۈلدى. إن لمطلع. الله موجود تقول ذلك لمن ينكر وجود الإله. ئاللا بار دەپ قويسا. ئىلاھنىڭكى، بىر تەڭرىنىڭ بارلىقىنى ئىنكار قىلغان ئادەم ئۈچۈن دەيسەن بۇنى. ھېچقانداق تەكىتسىز، تەكىتتىن خالىي ئاللا. چۈنكى ئەتراپىدا قارائىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بارلىقىغا، دالائىل ۋە نېمىلچۇ، ئايەت، ئالامەتلەر نەقەدەر جىق بولغاچقا، تەكىتتىن خالىي كەلتۈرۈلىدۇ. ئازغىنە ئەۋۋەلكىلام بۇ نېمىنى تەئەممۇل قىلسا، بۇ خىل ئۆزىنىڭ كۈپرىدىنچۇ قايتىدۇ. شۇنىڭ يېتەرلىك. شۇ يەردە تەكىتسىز كەلدى دەيدۇ. الله موجود دەپ. الإجابة. قاراپ باقايلى نېمە دەيدۇ؟ مىسالدا كۆرەيلى. الإجابة. الظاهر في المثال الأول يقتضي أن يلقى الخبر خاليا من التوكيد. إن زلزلة الساعة شيء عظيم دېگەن ئايەتتە، مەسىلەن، لأن المخاطب خالي الذهن من الحكم، ولكن لما تقدم في الكلام، ولكن لما تقدم في الكلام ما يشعر بنوع الحكم أصبح المخاطب متطلعا إليه، فنزل منزلة السائل المتردد، واستحسن إلقاء الكلام إليه مؤكدا جريا على خلاف مقتضى الظاهر. بىرىنچى مىسالدىكى كۆرۈنۈشكە قاراپ باقساق، بىرىنچى مىسالدىكى زاھىر نېمە دېسە، بۇ خەبەر، بۇنىڭدا تەۋكىدتىن خالىي كەلتۈرۈش، بۇ زاھىرنىڭ تەلىپى شۇ. إن زلزلة الساعة دېگەن يەردە بۇ زاھىرنىڭ تەلىپى تەۋكىدتىن ئىننىسىز كېلىش، ئەسلى زاھىر بۇ دەيدۇ. چۈنكى مۇخاتەپ بۇ ھۆكۈمدىن زېھنى خالىي. زېھنى ھېچقانداق مۇخاتەپ، نېمىدىنچۇ زېھنى خالىي. تەرەددۇت ئىكەن. لېكىن كالامدا بۇ ھۆكۈمنىڭ تۈرىنى ھېس قىلدۇرىدىغان بىر نەرسە ئىلگىرى بولغاچ، اتقوا ربكم دىن ئىبارەت. رەببىڭدىن قورقۇڭلار دېگەندىكىن، رەببىڭنىڭ غەزىپىدىن قورقۇڭلار دېگەندە، بۇ نېمە ئىش بولغاندۇ بۇ يەردە؟ ئەگەر قورقمىغاندا قانداق، قانداق ئەھۋاللار بولىدىغاندۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، مەسىلەن، قانداق بىر خىل نېمە باردۇ؟ كېيىنكى ئاقىۋەت، قانداق بىر قورقۇنچلۇق ئاقىۋەت باردۇ؟ دېگەندەك بىر خىل نېمە بولدى-دە. بۇنىڭدا بىر ئىلگەركى كالامدىچۇ ھۆكۈمنىڭ بىر نەۋئىسىنى ھېس قىلدۇرىدىغان بىر شەپە ئىلگىرى بولدى. ئەۋۋەلقى كالامدىكى إن زلزلة الساعة شيء عظيم دىن ئىلگەركى اتقوا ربكم دا شۇنداقراق بىر ھۆكۈمنىڭچۇ بىر تۈرگە بىر شەپە ھېس قىلدۇرغان بىر شەپە ئىلگىرى بولدى. ئانىڭدىن كېيىن بۇ يەردە مۇخاتەپچۇ ئاشۇ نېمىگىچۇ، نوغا بىر قال كۆزۈكىدىغان بولدى. ئۇ بىز نېمە بولار؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئەگەر قورقمىغاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىزىپ بەرگەن سىزىق دائىرىسىدىن سەل چەتنەپ كەتسەك، سەل يىراقلىشىپ كەتسەك، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ كۆرسەتمىسىدىن سەل غەپلەتتە قېلىپ قالساق، قانداق بىر ئەھۋال باردۇ دېگەندەك ئۇنىڭ كۆز تىكىشى بولدى-دە. قانداق بولا دېگەندەك. شۇ ۋاقىتتىكى مۇخاتەپنىڭ مۇشۇنىڭغا كۆز مۇتەئەللىق بولغان ھالىتىنىچۇ بىر سائىل مۇتەرەددىتنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، بۇ يەردە كالامنىچۇ ئۇ مۇخاتەپكە تەكىت قىلغۇچ بىلەن چۈشۈرۈلدى. ھەم گۈزەل سانالدى، واستۇھسىنە، گۈزەل سانالدى. كالامنى ئۇ مۇخاتەپكە تاشلاشنىچۇ تەكىت قىلغان ھالدا، مۇئەككەدەن، تەكىتلەنگەن ھالدا. إن زلزلة الساعة شيء عظيم دەپ، زاھىرنىڭ تەلىپىدىن چىققان ھالدا، زاھىرنىڭ تەلىپىنىڭ خىلاپىسىدە ماڭغان ھالدا دەيدۇ. ئىككىنچى، مۇقتەزا زاھىرى أن يلقى الخبر غير مؤكد، لأن المخاطب هنا لا ينكر أن بر الوالدين واجب ولا يتردد في ذلك، ولكن عصيانه أمارة من أمارات الإنكار، فلذلك نزل منزلة المنكر. ئىككىنچى زاھىرنىڭ تەلىپى، چۈنكى بۇ خەۋەرچۇ تەكىتسىز كېلىشى كېرەك. تەكىتسىز كەلسە بولاتتى. قايسى ئۇ؟ إن بر الوالدين لواجب دېمەي، بر الوالدين واجب دېسە بولاتتى. زاھىرنىڭ ئەسلى تەلىپى شۇتى. تەكىتسىز كەلتۈرۈش. لېكىن بۇ يەردە، چۈنكى مۇخاتەپ بۇ يەردىچۇ ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭكى ياخشى قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئىنكار قىلمايتتى. بۇ مۇخاتەپ بولمىسا بۇنىڭدىن دىندىن خەۋىرى بار. ئاتا-ئانىغا قانداق ۋاپادارلىق قىلىش لازىم، وبالوالدين إحسانا دېگەن ئايەتنىڭ ئوبدان چۈشىنىپ، ئۇنىڭ ئوبدان نېمە قىلىدىغان، بىلەلەيدىغان مۇنداق بىر كىشى، مەسىلەن، ئاتا-ئانىنىڭكى، ئاتا-ئانىنى ياخشى قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئىنكار قىلمايتتى مۇخاتەپ. ۋە ئۇنىڭ ھەققىدە ئىككىلىنىشمۇ بولمايتتى. ئاتا-ئانىغا ئىتائەت قىلىش ۋاجىپ دەپ قارايتتى، ئىككىلىنىشمۇ بولمايتتى. قەتئىي زادى ۋاجىپ دەپلا تۇراتتى. لېكىن بۇ مۇخاتەپنىڭكى ئاتا-ئانىسىنىڭ گېپىگە بويسۇنماي ئاسىيلىق قىلغانلىقى ئىنكارنىڭ ئالامەتلىرىدىن بولغان بىر ئالامەت ھېسابلىنىپ، قانداق قىلىندى دېگەن ئاشۇ تۈپەيلى ئۇ مۇخاتەپنىچۇ گەرچە غەيرىي مۇنكىر بولسىمۇ، مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى. بۇنى چۈشۈرۈلۈپ، إن بر الوالدين لواجب دەپ بۇ يەردىچۇ ئىككى تەكىتلەن، إن بىلەن ۋە لام تەكىتلەن، تەكىتلەندى دەيدۇ. ئۈچىنچى، الظاهر هنا يقتضي إلقاء الخبر غير مؤكد أيضا، لأن المخاطب لا ينكر الحكم ولا يتردد فيه، ولكنه نزل منزلة المنكر وألقي إليه الخبر مؤكدا لظهور أمارات الإنكار عليه وهي ظلمه العباد بغير حق. ئۈچىنچىدە، قايسى ئۇ دېگەندە، مەسىلەن، إن الله لمطلع على أفعال عباده دېگەندە، ئۇنىڭغا كىمگە دەيتتۇق ئۇنى؟ لمن يظلم الناس بغير حق. ئىنسانلارغا ئورۇنسىز زۇلۇم قىلغان ئادەم ھەققىدە ئاشۇنداق دېيىلەتتى. نېمە دەپ؟ إن الله لمطلع على أفعال العباد. ئاللا ئىنسانلارنىڭ قىلمىش ھەرىكەتلىرىنى كۆزىتىپ تۇرغۇچى دەپ. إن الله دەپ. لمطلع، مانا، تەكىتلەن كەلتۈرۈلدى. بۇ يەردە زاھىر خەبەرنىچۇ مۇئەككەدسىز كەلتۈرۈش تەلەپ، زاھىرنى تەلەپ شۇ. زاھىر بىر تەلەپ قىلىدۇ خەبەرنىچۇ كەلتۈرۈشنى، خەبەرنى تاشلاشنى ھەم تەكىتسىز. چۈنكى مۇخاتەپ بۇ ھۆكۈمنى ئىنكار قىلمايتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ بەندىلەرنىڭ پۈتۈن ئەپئالىنى كۆزىتىپ، كامېراغا ئېلىپ تۇرىدىغانلىقىنى، خاتىرىلەپ تۇرىدىغانلىقىنى ئىنكار قىلمايتتى. ۋە ئۇنى تەرەددۇتمۇ قىلمايتتى بۇ. بۇ نېمە؟ مۇخاتەپ. لېكىن بۇنى شۇ مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلدى، شۇ زۇلۇم داۋاملىشىپ، ئۇنىڭ پەقەت قول تارتمىغاچقا، زۇلۇم داۋاملىشىپ تۇرغاچقا، مۇنكىرنىڭ ئورنىغا چۈشۈرۈلۈپ، بۇنىڭ خەبەرنىچۇ بۇنىڭغا ئانىڭدىن كېيىن تەكىتلەنگەن ھالدا خەبەرنىڭ ئالدىغا تاشلاندى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇ مۇخاتەپكە ئىنكارنىڭ ئالامەتلىرى بەك جىق كۆرۈنۈپ كەتكەچكە، بۇ زۇلۇم، زۇلۇمات، جەبىر تۇغيانلىرى پەقەتلا توختىماي، كۈندىن كۈنگە ھەددىدىن ئېشىپ كەتكەچكە، نېمە دېيىلدى؟ إن الله لمطلع على أفعال العباد دەپ، إن بىلەن لام تەكىتلەپ كەلتۈرۈلدى دەيدۇ. ئۇ ئالامەت نېمە دېيىلسە، وهي أمارات الإنكار. ئۇ ئامارات بولسا، يەنى ئۇ ئالامەت، ئۇ مۇخاتەپنىڭ زۇلۇم قىلىشىدۇر بەندىگە. وهي ظلمه العباد. مەيدە مەسدەر ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى قىلدى. پائىلى ئىزاپە قىلىندى، ظلم دېگەن مەسدەرغا. ئۇ پائىل شۇ، العباد مەپئۇل بىھى بولدى. مەپئۇل نىسبەت تەرك ئەتتۇق. ئۇ ئامارات بولسا بەلگە، ئۇ ئالامەت نېمە دېسە، ئۇ مۇخاتەپنىڭ زۇلۇم قىلىشىدۇر بەندىگە ئورۇنسىز. تۆتىنچى. تۆتىنچى قايسى؟ الله موجود دېگەن مەسىلەن. الظاهر هنا يقتضي التوكيد. بۇ ئىبارەتنىڭكى ئەسلى تەلىپى، بۇ يەردە نېمە دېسە، بۇ يەردە بۇ تەۋكىدنى تەقەززا قىلىش كېرەك. ئاللا مەۋجۇت دېگەن يەرگە ئارقىمۇئارقا تەكىتلەن كەلتۈرۈش كېرەكتە. چۈنكى مۇخاتەپ ئاللانىڭ بىرلىكىگە، ئاللانىڭ بارلىقىغا تۇزكورلۇق قىلغان. ئاللانىڭ بارلىقى شۇ تانىتى مۇخاتەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ئىنكار قىلاتتى. ئىنكار قىلغاندىن كېيىن بۇ تەۋكىدلەن كەلتۈرۈش ۋاجىپتى. تەۋكىدنى تەقەززا قىلدى. لېكىن تەۋكىد تەلەپ قىلىنمىدى. يەنى، تەۋكىد كەلتۈرۈلمىدى. تەۋكىدسىز كەلدى. لكن لما كان بين يديه من الدلائل والشواهد ما لو تأمله لارتدع عن الإنكار. جعل كغير المنكر وألقي إليه الخبر خاليا من التوكيد جريا على خلاف مقتضى الظاهر. لېكىن ئۇ مۇخاتەپنىڭ ئالدىدىكى نەرسىنىڭ جەھىتىدىن، نېمە ئۇ دەلىل شاھىتلاردىن ئىبارەت نۇرغۇن مۇشۇ ئاپاق نەپسىيە ۋە ئاپاقىل ئالەم، ئاپاق نەپسىيە، دالائىل نەپسىيە ۋە دالائىل ئاپاقىيە، دالائىل نەپسىيە، يەنى ئىنساننىڭ ئورگانىزم قۇرۇلمىسى، بەدەن قۇرۇلمىسى، بۇ دەلىلگە قاراپ، ۋە دالائىل ئاپاقىيە ۋە ئەتراپىمىزدىكى دەلىللەرگە قاراپ، ئاسمان، زېمىن، بۇ تاغ، باغنىڭكى يارىتىلىشىغا قاراپ، پۈتۈن كائىنات ئالىمىگە قاراپ، مۇشۇنىڭدىكى ئەھۋالغا قاراپ، نېمە بولاتتى؟ ئاشۇنداق بولغانلىقنىڭ جەھىتىدىن، مۇشۇنىڭ ئالدىدا دەلايىل، شاھىتلارنىڭ بولغانلىقىنىڭ جەھىتىدىن بۇنىڭغا تەۋكىدسىز كەلتۈردى. نېمە ئۈچۈن؟ ما لو تأمل، ئاشۇ نەرسىنى ئازراق كاللىنى ئىشلەتسىلا، ئويلىسا، ئۇ ئەقىل نەزىرى بىلەن ئازراق بىر ئويلىسا، لارتدع، ئىنكار، بۇ ئىنكاردىن قۇتۇلاتتى. ئىنكاردىن چەكلىنەتتى، ئىنكار قىلىپ ئولتۇرماي، كاپىر بولماي، مۇسۇلمان بولاتتى. شۇ ۋەجىدىن بۇنىڭغا قانداق قىلىندى؟ بۇنىڭغا ئىنكار قىلىندى. بۇ مۇنكىرنىچۇ، غەيرىي مۇنكىر ئوخشاش قىلىندىكى، تەۋكىدسىز كەلتۈرۈلدىكى، الله موجود دېيىلدى. إن الله لموجود مۇنداق دېيىلمىدى. تاشلاندى بۇنىڭ خەبەرنى خالىي بولۇپ، تەۋكىدتىن زاھىرنىڭ تەلىپىنىڭ خىلاپىغا، خىلاپ ئۈستىدە ماڭغانلىقنىڭ جەھىتىدىن دەيدۇ. بىرىنچى. التمرين: بين وجه خروج الخبر عن مقتضى الظاهر في كل مثال من الأمثلة الآتية. بايان قىلىن خەۋەرنىڭكىچۇ زاھىرنىڭ تەلىپىدىن چىقىپ كەتكەنلىك ۋەجىسىنى تۆۋەنكى مىساللاردىن بولغان ھەر بىر مىسالدا. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: وصل عليهم إن صلاتك سكن لهم دېگەن. وصل عليهم، ئەي استغفر لهم دېمەكچى-دە بۇنىڭدا. بۇنىڭدا استغفر لهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدى، وصل عليهم. سەن مەغپىرەت تەلەپ قىل ئۇلارغا. صل دېگەن استغفر لهم دېمەكچى دەيدۇ. چوقۇم سېنىڭ مەغپىرەت تەلەپ قىلىشىڭ ئۇلار ئۈچۈن بىر ھۇزۇر، بىر راھەت، خاتىرجەملىكتۇر دېگەندەك دەيدۇ. إن بىلەن كەلتۈرۈپ بۇنىڭدىمۇ. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، قل هو الله أحد، الله الصمد. بۇ يەردىن تەكىتتىن خالىي بولدى ئەمما يەردە. بۇ ئەسلى تەكىتتىن كەلتۈرۈلۈشى كېرەكتى. بۇ تەكىتسىز كەلدى. بۇنى تۆۋەندە دەيدۇ، ئىنشائاللا. تېزراق ماڭماقچى. ئۈچىنچى، إن الفراغ لمفسدة. چوقۇم بوشلۇق، ئىشسىزلىق، ئەلۋەتتىچۇ، ئىنساننى بۇزۇپ تاشلىغۇچىدۇر. ئۇنىڭ ئەقلىنى بۇزىدۇ، جىسمانىيىتىنى بۇزىدۇ. دېمەك، قانداق بىر ئىشلار بىلەن ئىشلىمەك، بىر ئىشلار بىلەن مەشغۇل بولماق لازىم. إن الفراغ، چوقۇم بىر ئىشسىزلىق، بوشلۇق، ئەلۋەتتىچۇ، بۇزۇپ تاشلىغۇچىدۇر. زېھنىي ۋە جىسمانىي بۇزىدۇ. دەيسەن، تقوله لمن يعرف ذلك ولكنه يكره العمل. بۇ كىشىنى إن الفراغ لمفسدة دەپ ئىككى تەكىتلەن تەكىتلەندى. بۇنى كىمگە دەيسەن دېسە، دەيسەن ئۇنى، ئاشۇنى تونۇيدىغان، ئاشۇنى بىلىدىغان ئادەم دەيسەن. بولمىسا ئىشسىزلىقنىڭچۇ كاللىنى بۇزىدۇ، جىسىمنى بۇزىدىغانلىقىنى بىلىدۇ ئۇ. لېكىن ئۇ بولسا بىر ئىشلىمەيدۇ، ئىشلەشنى يامان كۆرىدۇ، ياقتۇرمايدۇ. مۇنداق ئادەمگىچۇ بۇ غەيرىي مۇنكىرنىچۇ قانداق قىلدۇق؟ مۇنكىرنى ئورۇنغا چۈشۈرۈپ، ئىككى تەكىتلەن تەكىت قىلدى دەيدۇ. العلم نافع، ئىلىم پايدىلىق دەيدۇ. تقول ذلك لمن ينكر فائدة العلوم. دەيسەن ئاشنى ئىلىمنىڭ پايدىسىنى ئىنكار قىلغان ئادەمگە دەيسەن. نېمە دەپ؟ العلم نافع دەپ. العلم نافع. چۈنكى بۇنىڭكى ئىلىمنىڭ ناپى، پايدىلىق ئىكەنلىكى ئاشكارا گەپ. شۇڭا نۇرغۇن يەردە، ھەر يەردە، ھەر شەھەرلەردە، ئۇنىۋېرسىتېت، مەكتەپ، ئۇ، بۇ قەرىنە، نەق شاۋاھىتلار، ئالامەتلەر بار ئىلىمنىڭ پايدىلىق ئىكەنلىكىگە. ئۇنى ئازراق ئويلىسا، بۇ گەپتىن قۇتۇلالايدۇ. شۇڭا بۇنىڭدىچۇ خالىي كەلتۈرۈلدى تەۋكىدتىن دەيدۇ. قال أبو الطيب: ترفق أيها المولى عليهم فإن الرفق بالجاني عتاب. سەل يۇۋاش يۇمشاق بولغىن، ئەي ئەپەندىم، أيها السيد دېمەكچىدە، ئەي خوجا ئەپەندىم، ئۇلارغا سەل يۇۋاش يۇمشاق قىلغىن، يۇۋاش مۇئامىلە قىلغىن. سىلىق سىپايى بولغىن، تۈكىنى يېتىشىغا سېلىغىن دېگەندەك. فإن الرفق بالجاني عتاب. چوقۇم بىر جىنايەتچىگىچۇ ناھايىتى يۇۋاش يۇمشاقلىق قىلغانلىقنىڭ ئۆزى ئۇنى يېتەرلىك بىر كايىغانلىق دەيدۇ. جىنايەتچىگە سەن مۇنداق مۇنداق قىپسەن دېمەي تۇرۇپ، ۋاي خوش خوجام، ئۆزلىرى مۇنداق بولۇپ قاپتۇ، ئۇ بۇ دەپ ئۇ سۆزنى سالماي، بىر باش كۆزىنى سىلاپ قىلىپ قويغانلىقى، بۇنىڭ بىر ئۆلۈم دەيدۇ. بۇ قاتتىق ئېغىر كېلىدىغان بىر ئەھۋال. ھەقىقەت شۇ ئەقلى بولسا، بۇ بىر ئېغىر كايىغانلىق بۇ. هات مثالين يكون الخبر في كل منهما مؤكدا استحسانا وجاريا على خلاف مقتضى الظاهر واشرح. تامام. مانىڭدا ئولتۇرمايلى. بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن ۋاقىت بېرىپ قاپتۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.